السلام علیکم، ہیں ٹائم اساں موجود ہیں کالام اچ، تہاکوں ویو کرویندے ہیں کالام دا۔ تے ݙیکھسو اتھاں خوبصورت نظارے، ساݙے نال رہسو۔ ویڈیو چنڳی لڳے تاں لائک، شیئر تے اچھا جیہاں کمنٹ کریسو تاکہ ساݙی حوصلہ افزائی تھی سڳے۔ سامݨے دھپ نکلی کھڑی ہے، او پہاڑ دے اُتے۔ پراپرٹی ڈیلر ہی اتھاں موجود ہن، ٹراؤٹ فش موجود ہے۔ اے ݙیکھو جی، اے آبشار۔ تے تلے دریا بڑا سموتھ سموتھ وہندا پئے۔ اے ݙیکھو روڈ the condition, ساری برف ہے روڈ دے اُتے۔ گݙیاں اتھوں بڑے اوکھے نکلدن، سلپ کریندن۔ اے ݙیکھو اے آبشار ہن۔ ایکوں ذرا زوم کروں، تہاکوں ݙکھاؤں، برف ڄمی پئی ہے۔ اے ݙیکھو۔ زوم نہیں تھیندی پئی یار۔ اے ݙیکھو، اے نظر آندی پئی ہوسی۔ اے ݙیکھو جی، اے ماحول ہن، اے نظارے ہن پئے۔ بہترین نظارے کالام دے۔ اے ݙیکھو، اتلے پہاڑ تے دھپ نظر آندی پئی ہے۔ اے ݙیکھو جی، ہوٹل برف اچ ڈھکیج ڳئن۔ اے ساݙے بھرا سردی کنوں۔ معین بھائی، سݨاؤ۔ کیا سݨاؤں یار؟ ہاں، اتھاں ٹمپریچر کیا چلدا پئے؟ تاں مائنس 12 دے سائیں۔ 12 نہ کیا کرے۔ 12 مائنس تے ہے، پھوکا کڈھو ہاں۔ اے سائیں ݙیکھو، سارا روڈ ایویں تھیا پئے، تے جئیں آوݨا ہووے تے سوچ سمجھ کے آوے، اپݨی ذمہ واری تے آوے۔ انشاءاللہ ویڈیو سٹ ݙتی ہے یوٹیوب تے۔ ہاں، اے ویڈیو ݙیکھسو، ویڈیو کوں لائک تے شیئر کریسو۔ اساں تہاݙے واسطے مزید اچھے اچھے ویڈیوز شیئر کریسوں۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو مزید ویڈیو کیتے۔ لائک نہ ݙتا نا۔ تے آہدا پیاں والا نہیں آہدا ہݨ۔ تے اے حال ہن پئے روڈ دے، اتھاں آوݨ ہی بڑا مشکل ہے تے راہوݨ ول ہوں توں زیادہ مشکل ہے، کیونکہ مائنس 12 جیڑھا ہے اتھاں ٹمپریچر ہے۔ اساں صرف تہاݙے واسطے اتنی محنت کیتی ہے، اتھاں پہنچے سے۔ اے ݙیکھو۔ اساں دے بھراواں کول سوہݨے سوہݨے ویڈیو ونڄے۔ بھرا سارے گھر ٻہہ تے ݙیکھن، ذلیل نہ تھیون سردی اچ۔ تے مزید ویڈیو واسطے ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ اڳلی ویڈیو تک اجازت، اللہ حافظ۔